سانجهي ٽاڻي سار لهي ٿي، جيء جنجهوڙي تنهنجو پڇي ٿي. سانجهي ٽاڻي سار لهي ٿي، جيء جنجهوڙي تنهنجو پڇي ٿي. ان کي ڀلا ڏس ڪيئن رجهايان. ان کي ڀلا ڏس ڪيئن رجهايان، اچڻ جو اصلئون تو جي نه واريو. بيٺو رهيس مان تو جي بيهاريو. سنڌوء درياء تي ڌاڙي خلاف ٻٻرلي ۾ لڳل ڌرڻو توڙي جو هاڻ ختم ٿي چڪو آهي، توڙي جو سنڌ واسين جي جدوجهد اڄ به جاري آ، پر ان ڌرڻي ۾ شامل ٿي سنڌو درياء سان محبت جو وچن ورجائيندڙ ملزم سومرو هاڻ ناهي رهيو. ڏهرڪي جي سرزمين سان واسطو رکندڙ ملزم سومرو اهو خوبصورت شاعر هو، جنهن دلين جا زخم به ڳڻيا ته ڌرتي لاء به لکيو ۽ عملي طرح جدوجهد ۾ شامل به رهيو. ٻٻرلي کان واپس ويندي اڻڄاتل ماڻهن جي حملي ۾ زخمي ٿيڻ بعد رحيم يار خان جي اسپتال ۾ هن پساهه پورا ڪري ڇڏيا. سنڌ لاء ڌڙڪندڙ دل هميشه لاء پيهي رهي. هوء، جنهن جو نالو حافظ محمد بخش هو، پر هن پاڻ کي ملزم سڏرايو. حافظ محمد بخش ملزم سومري حافظ علي محمد سومري جي گهر ۾ 4 آگسٽ 1961 ڌاري ڳوٺ ڇاندڻ شريف تعلقي ڏهرڪي ۾ جنم ورتو. هن ايم اي، ايم ايڊ تائين تعليم حاصل ڪئي. استاد هجڻ جي ناتي هن ڪيترن ئي شاگردن جي ذهن جي صحن تي علم جا علم به کوڙيا. هن جي قلم ڪيترائي مضمون تخليق ڪيا ۽ دل جهڙي جاڳندڙ شاعري به لکيائين. سندس شاعري جو هڪ ڪتاب سويرن جا الڪا ڇپجي منظر عام تي اچي چڪو. توڙي جو هو حافظ قرآن هو ۽ مذهبي سوچ رکندڙ ماڻهو پڻ، پر هو هميشه انتهاپسندي کان گهڻو ڏور بيٺل نظر آيو. هن ڌرتي ۽ دل جا درد لکيا. هن بهارن جي اميد رکي ۽ ڪنڊائين راهه تي سفر ڪيو، تڏهن ته هن لکيو، بهارن جي اميدن تي ڪنڊائين راهه ۾ گذري، خزائن جون ڄڀيون سهندي عمر ڀڃ ڊاهه ۾ گذري. حياتي حادثو بڻجي سدائين سامهون آئي، ڪنول جهڙي خوشي هرڪا هميشه باهه ۾ گذري. وفائن جو ڀرم رکندي رهياسين ماٺ ۾ ملزم. فريبن جي خبر هوندي پوء ڀي ويساهه ۾ گذري. ساري سڀ ڄمار زندگي جا ويساهه سنڀاليندڙ شخص توڙي جو هاڻ ياد ڪتاب جو حصو بڻجي ويو آهي پر جڏهن به شاعري جا پيرا کڻبا، جڏهن به سائي سکي ستابي سنڌ لاء جدوجهد جي تاريخ لکبي، تڏهن اسان کي سنڌ جو خوبصورت شاعر ملزم سومرو ياد ضرور ايندو ۽ پوء اسين کيس شاعري ۾ ڀيٽا پيش ڪنداسين ۽ ائين محسوس ٿيندو ڄڻ هو ٻڌائي ٿو. موت برابر مات جو نالو. موت برابر مات جو نالو سانت به آهي ان جو حوالو. موت برابر مات جو نالو سانت به آهي ان جو حوالو. توڙي جو آئون سانت ۾ هوندس. توڙي جو آئون سانت ۾ هوندس، ساهڪي پڄندس تو جي پڪاريو. بيٺو رهيس مان تو جي بهاريو، پيار نظر سان تو جي نهاريو. بهترين سائين. ۽ اهو ترنم سان.